با این گونه شرکت‌ها هیچ یک رابطه هم نداشتم و حتی در هیچ یک مسئله به آنها مراجعت هم نکردم. و چطوری که می‌دونید البته شرکت‌های توریستی و سیاحتی بیشتر در اون مملکت‌های فعال هستند که آنها کشورهای رشد یافته هستند. یعنی طلبات به توریسم و عموما به سفر به خارج کشور بیشتر رونق یافته است و این گونه مثلا در این گونه کشورها فعالیت چنین شرکت‌ها جانب هستند. کشور ما که البته کشور رو به رشد است، چطور می‌بینیم اکنون شاید یک دایره خیلی محدود اهالی به این چیز مثلا استفاده کند و همکاری داشته باشد. از این لحاظ من باری البته با نخوردم و امروز فعالیت خود همین شرکت‌ها نیز من فکر نمی‌کنم که در جمهوری ما با سطح ضروری به راه مانده شده. شاید یک عامل دیگر این باشد. با فکر من نرخ و نمای آنها آنقدر قیمت هم نیست و در شرایط امروزه برای ما مساعد است. همین باورستان زمرد اونجا رفته استراحت کردگیم به خدمت رسانی شرکت ها از خودی باید زیادتر باشد اون خیلی فکر می‌کنیم. ما یگان دوستان باشه که رفته باشن از همون شرکت به همون دولت ها مثال و رفته دیده باشن ما و معلومات باشه ما هم رویم همون شرکت ها به همون خارج ها رفته سفر کرده دم گفته خیلی интересный я стою, вах на дурамоле барам чисто. Да, я пользовался в этом году с помощью вашей одной из компаний. Я летал в Дубае, было организовано очень хорошо, гостиница была хорошая, поездка хорошая. Так что я думаю, что ваши компании тоже могут исполнять. По поводу стоимости, если сравнивать с другими странами, я думаю, что есть возможность сокращения стоимости. Самолет может быть немножко дороже оказался, потому что я знаю, Дубай, допустим, из Кыргызстана подешевле летают самолеты. Я думаю, со временем придет, как больше конкуренции станет на рынке, так и у вас улучшатся услуги. А все остальное, гостиница, поездка, там встретили нас хорошо, помогли. Так что хорошо, ваша компания тоже умеет работать.